Bonjour à tous, donc aujourd'hui je vais faire avec vous la correction de la structure de la matière et cinétique chimique. Donc première partie, structure de la matière. Donc on a les données, bien sûr le numéro atomique de différents atomes, le carbone, chlore, hydrogène, oxygène, azote, le bore et le fluor. Première question, nous a demandé de déterminer bien sûr la configuration qui représente un état fondamental. Donc on va voir un petit rappel sur la règle de Klitschowski. Donc on a 1s, 2s, 2p, 3s, 3p, 3d, 4s, 4p, 4d, 4f. Donc يمشيو هكا. Alors, donc l'état fondamental, donc on a 1s, 2s, 2s, donc c'est 2s, 2s, 2p, 3s, donc يمشيو هكا. Donc diagonale, 3p, 4s, 3p, 4s, مورا 3d. Donc l'état fondamental ça veut dire quoi? Donc عندنا إذا أخذ هذا جوج هذا غادي سوا ياخذ 1 سوا ياخذ 2. Donc l'état fondamental خصو يبقى في هذا. دونك ما خصوش بحال هذا عنده 2 هنا ما خصوش يولي هنا 1 وهذا 2 وهذا 1. دونك اذا دازت الالكترون هاد السكوش هادي دونك هادي ما كتبقاش ايتا فوندامونتال دونك كتولي ايتا اكسيتي. دونك كنشوفوا من خلال هاد لان هاد 2 اس 2 ما جاش ودار لك 2 بي 1 وخلى هاد اس فيها 0. دونك البي شنو عندنا 1 اس 2 2 اس 2 دونك سي بون 2 بي 5 دونك 2 بي 5 و بي كتهز 6 elle porte 6 électrons دونك نو هادي سي با ان ايتا فوندامونتال دونك هادي سي ان ايتا اكسيتي. بالنسبه للسي عندنا 1 اس 2 2 اس 2 2 بي 5 ميم شوز تاع هادي سي با ان ايتا فوندامونتال سي ان ايتا اكسيتي. بالنسبه لهادي 1 اس 2 2 اس 2 2 بي 6 3 اس 2 3 بي 6 3 دي دونك عندنا 3 بي بعدنا 3 اس مورا كتجي 4 اس نارا كتجي 4 اس دونك 4 اس خداو الالكترون ديالها ولات 0 دونك داز 3 دي هادي سي ايتا اكسيتي. دونك ليتا فوندامونتال هي لا ريبونس ا. الوغ دوزيام كيسيون طالب منا قال لك بيرمي لي موليكول سويفون لا موليكول كي يي بولير. دونك لا موليكول كي يي بولير بيان سور نديرو لا ريبريزونطاسيون دو لويس دو شاك موليكول. دونك سي سي ال 4 دونك سي عندنا سي عنده 4 ليزون بيان سور كيدير وعندنا سي ال بيان سور كيدير ان سول ليزون دونك يجي عندنا سي ال هنا وعندنا سي ال هنا. بيان سور سي ال عنده 3 دوبلي نو ليون دونك سي ال دونك افيك سي ال كوم. بيان سور باش غادي نشوفوا لا موليكول اللي هي بولير خاص يكونوا لنا واحد البول خاص يكون بول بوزيتيف هكا بول نيجاتيف هكا. دونك هادي اللي غتكون لنا هاد الديبول هذا دونك غتكون هاد لا موليكول بولير. نشوفوا بيان سور الالكترونيغاتيفيتي. هنا خصنا نشوفوا الالكترونيغاتيفيتي. بيان سور عندنا الالكترونيغاتيفيتي نديروا واحد بتيت رابيل في طابلو بيريوديك. دونك طابلو بيريوديك كيكون عندنا لهاد الشكل هذا. بيان سور في هاد الكوطي هذا كيكونوا لي غاز نوبل دونك هذا ما كنهضروش على الالكترونيغاتيفيتي ديالهم. دونك هنا عندنا الهيدروجين دونك الالكترونيغاتيفيتي كتكبر في هاد لو سونس وكتكبر في هاد لو سونس وكتكبر في هاد لو سونس. الوغ نشوفوا الالكترونيغاتيفيتي ديال الكلور. دونك الالكترونيغاتيفيتي دونك الكلور جا هنا وموراه عاد كيجي الكربون. دونك الالكترونيغاتيفيتي ديال الكلور ديال سي ال سوبيريور على الالكترونيغاتيفيتي ديال الكربون. دونك الالكترونيغاتيفيتي ديال الكلور à peu près égale à C3,16 je pense. بالنسبة للكربون donc c'est 2,55. donc هذا دونك الكلور غادي ياخذ واحد شارج بارسيال نيجاتيف بيان سور وهذا شارج بارسيال نيجاتيف. دونك النياج الكترونيك غادي يمشي للجهه ديال الكلور دونك غتمشي في لو سونس هذا. بيان سور غادي نديرو لا سوم ديال لي سين نيجاتيف. دونك هذا مع هذا غادي يعطينا ندير لنا لا سوم ديالهم دونك يجينا في هذا البوان هذا وهذا مع هذا غادي يجينا في هذا البوان هذا. وبيان سور هذه في البلوس بويسكو لو سونتر ديال لي شارج نيجاتيف جا مطابق مع لي سونتر دي شارج بوزيتيف. دونك هاد لا موليكول ابولير بيان سور سيتيي اون ميم دروا. دونك هاد لا موليكول هادي ابولير. حنا كنقلبوا على لي موليكول بولير. دونك عندنا بالنسبه نشوفوا اش سي ان. دونك عندنا ان دونك سي عنده 3 يدير 3 ليزون مع ان وغادي يدير ان سول ليزون مع اش ولا لا. بيان سور ان دوبلي ليون عندنا. دونك عندنا الالكترونيغاتيفيتي بيان سور ديال الازوت كبيره من ديال الكربون وكبيره من ديال الهيدروجين. دونك هادشي هذا كامل غادي يجي في هاد لو سونس هذا. دونك هذا غيكون شارج بارسيال نيجاتيف دونك هذا شارج بارسيال بوزيتيف هذا غيمشي في هاد لو سونس
كيجيو هادو في هاد لو سونس. دونك هادو غادي يكونوا لنا هنا اون بول بوزيتيف وهذا اون بول نيجاتيف. دونك هادي يكونوا لنا واحد دي بول. دونك هاد لا موليكول هادي اي بولير. دونك هاد لا موليكول اي بولير. دونك لا ريبونس بي هي اللي فري. ندوزو لتا لسي ونشوفو كي نديرو لا. دونك سي لا درنا الريبريزونطاسيون د لويس ديالها. دونك سي تجي هكا افيك دو دوبلي مع الاكسجين هنا والاكسجين هنا. بيان سور هادو عندها دو دوبلي نوليو. بيان سور عندنا الالكترونيغاتيفيتي ديال الاكسجين كبيره من ديال الكربون. دونك غادي يجي عندنا في هاد لو سونس هذا دوك يجي الكترون كيمشي في هاد لو سونس هذا في هاد لو سونس. دونك غادي نشارج بارسيال بوزيتيف غادي نشارج بارسيال نيجاتيف. دونك اذا درنا السونتر ديال لي شارج بوزيتيف او غادي يجي لهنا ولي سونتر ديال الشارج نيجاتيف. دونك غادي عندنا نيجاتيف هنا وغادي نيجاتيف هنا. اذا درنا لا سوم ديالهم دونك غيجيو هنا. بيان سور حتى هاد لا موليكول هادي راهي ابولير. شوفوا ليكزومبل ديال دي بيان سور حتى هو. دونك دي شنو عندنا بي اف 3. دونك بي اف 3 دونك بي غادي تجينا هكا اف 3 غادي يجينا اف فهاد لو. دونك اف غتجينا هنا اف غتجينا هنا دونك اف غتجينا هنا. الوغ دونك ميم شوز بالنسبه للاخر. دونك عندنا بي اف عنده الالكترونيغاتيفيتي ديالو. بيان سور عندنا الفليور هو اكبر واحد في الطابلو بيريوديك اللي عنده اكبر الكترونيغاتيفيتي اللي كاينه في الطابلو بيريوديك. دونك هذا شارج بارسيال بوزيتيف هذا شارج بارسيال نيجاتيف شارج بارسيال نيجاتيف شارج بارسيال نيجاتيف. دونك اذا درنا لا سوم ديال هادو غادي يجينا هنا سونتر ديال لي شارج بوزيتيف ديال لي شارج نيجاتيف بليتو. دونك لي شارج بوزيتيف يجي هنا. دونك اذا درنا لا سوم ديال لي شارج نيجاتيف هذا مع هذا غيجينا هنايا. دونك اي سي تي en même droit. Alors هاد لا molécule راهي apolaire. Bon, donc on passe vers la partie 2. Donc cinétique chimique. قالك سيدي le 2 bromon octane C8H17Br réagit avec les ions d'hydroxyde pour former de l'octane 2 ol et des ions bromure selon la réaction de l'équation de bilan. Donc عندنا C8H17Br plus H- va donner C8H17OH plus Br-. Donc initialement les deux réactifs ont même concentration. Faites attention. Les ions bromure sont dosés par argentimétrie. Donc on suppose que la réaction est globale de second ordre. Donc il y a la réaction de second ordre et de constante de vitesse K. Et en autre, X égale à la concentration de Br-. 3 nous a demandé bien sûr de déterminer l'expression de la vitesse volumique de la réaction V. Donc on déroule un petit tableau d'avancement. Bien sûr l'équation de bilan عندنا C8H17Br plus H- va donner C8H17OH plus Br-. Petit tableau d'avancement. Donc bien sûr à l'état initial T égale à 0, T différent de 0 bien supérieur à 0. Donc à l'état initial donc en même concentration. Donc c'est C. Donc C moins X C moins X. Donc هنا مازال ما كاينه والو مازال ما تفورما لينا حتى شي حاجه. دونك 0 0. Donc X هنا X هنا. Alors donc عندنا l'expression de la vitesse volumique. Donc V égale à CK fois la concentration bien sûr ديال premier réactif اللي هو C8H17Br fois la concentration ديال H-. Donc concentration ديال premier réactif هي C moins X, deuxième هي C moins X. Donc égale à CK fois C moins X donc au carré. C'est ça l'expression de la vitesse volumique de la réaction. Donc إذا درنا la comparaison donc شنو غنلقاو c'est la réponse B. Il y a la bonne réponse. Donc on passe vers la question suivante. Donc 4 قالك سيدي la loi d'évolution en fonction du temps obtenue après l'intégration de l'équation différentielle cinétique A. Bien sûr عندنا كنعرفوا واحد القضية عندنا V égale à C moins la dérivée de OH moins par rapport au temps, c'est la vitesse de la réaction,
égale aussi c'est moi la dérivée bien sûr ديال حيت عندهم même concentration ديال C8H17Br par rapport au temps bien sûr égale aussi l'expression اللي لقينا من قبل هي K fois C moins X le tout au carré أو لا donc شنو تعطينا أن نغمبلاسيو بعد هذا البروميير هذا دونك هي موان دي الكونسنتراسيون ديال او اش موان اللي ديجا لقيناها هي سي موان اكس ديفيزي بار دي دو تي ايكالا كا فوا سي موان اكس او كاري نجيبو هادي لهنا ونطلعو هادي لهنا الوغ شحال تولينا سي موان دي دو كوا ديال سي موان اكس divisé par c moins x le tout au carré égale à k fois dt. Donc d'abord on dira l'intégrale. Donc ليش كتشبه دونك بحال عندنا 1 sur moins 1 sur x au carré. إذا درنا l'intégrale ديالها شحال تعطينا هي 1 sur x ولا لا؟ دونك نديرو l'intégrale هنا و l'intégrale هنا. alors شحال تعطينا هذه هي كما قلنا هنا دونك هي 1 sur c moins x égale à k fois t plus une constante. Donc la constante à on va déterminer à l'instant t égale à 0. Donc a t égale à 0. Donc on remplace t par 0. Ou bien sûr dans le tableau d'avancement t égale à 0. On a x égale à 0. Donc on a 1 sur x on a 0. 1 sur c égale à k fois 0 c'est 0 égale à une constante. Donc on remplace la constante. Donc finalement on a 1 sur c moins x égale à k fois t plus 1 sur c. Donc c'est l'expression de la loi d'évolution en fonction de temps. Donc il y a واحد المقارنة مع نشوفوا la bonne réponse. Donc c'est A. A est la bonne réponse. On passe d'abord vers la question suivante. 5 قال لك سيدي θ1 égale à 25 degrés Celsius, la valeur K1 de K vous, K1 égale à 1,36 fois 10 à puissance moins 3 mol moins 1 litre seconde moins 1 et à θ2 égale à 50 degrés Celsius, la valeur K2 de K vous, K2 égale à 1,86 fois 10 à puissance moins 2 mol moins 1 litre seconde moins 1. Donc rappel. La constante de la vitesse varie en fonction de la température selon, donc عندنا delta de ln de k sur d de t, donc هنا c'est la température, égale à l'énergie d'activation divisée par R, c'est la constante de gaz parfait, fois T au carré, c'est la température. Donc EA, c'est l'énergie d'activation, R, la constante de gaz parfait, égale à c'est 3,31 système international. Donc l'expression de l'énergie d'activation EA de la réaction est. Donc bien sûr on a dérivé, on a la température de T, donc on a l'intégrale pour chercher l'expression de l'énergie d'activation finale. Donc tout simplement on a D de ln de K sur D de T, c'est-à-dire la température, égale à c'est l'énergie d'activation divisé par constante de gaz parfait fois T au carré. Donc شنو خصنا نديرو هنا؟ أول حاجة عندنا هنا دي دو تي وهنا عندنا تي كاري، دونك نطلعو هاد دي دو تي لهنا، دونك غتبقى لنا هي دي ln دو كا إيكالا bien sûr l'énergie d'activation c'est une constante, donc غتخرج تبقى لنا sur R fois d de t sur t carré. دابا شنو خصنا نديرو؟ نديرو لانتيغرال. نديرو لانتيغرال هنا شنو عطينا هي دونك اللي درتي ديريفي ديال ln دو كا تبقى لك هي 1 sur k ودرنا لانتيغرال ميم شوز، دونك غتعطينا هي شي هي ln، دونك نانتيغرو من k1 ل k2 وهنا من t1 t2، دونك هي ln دو k2، دونك هذا لانتيغرال سامبل موان ln دو k1. Donc هذا تخرج من l'intégral تبقى لنا égal à c'est E A l'énergie d'activation par divisé par R. L'intégrale bien sûr ديالش ديال d de t sur t carré بحال عندنا x prime على x au carré. Donc إلا درنا l'intégrale ديالها شنو غتعطينا؟
دونك هادي شنو تعطينا هي 1 sur t bien sûr بالموا avec un mois 1 sur t من t1 t2 دونك هادي دونك تعطينا هي ln de k2 sur k1 égale l'énergie d'activation divisé par R. Donc هذه نعوضو بلي بورن. دونك شحال تعطينا هي moins 1 sur T2 plus مع moins هي plus 1 sur T1. Donc finalement تعطينا هي ln de K2 sur K1 bien sûr هادشي كامل ln égale EA R fois donc هذه غادي تعطينا هنايا سي T2 moins T1 divisé par T1 fois T2. Donc إذا خرجنا l'énergie d'activation هنا donc l'énergie d'activation شحال تساوي لنا دونك هادي نجيبوها لوطخ كوتي وهادو غادي نديوهم دونك غتبقى لنا هي R T1 T2 divisé par T2 moins T1 هاولا لا fois bien sûr ln de K2 divisé par K1. Alors هذه هي l'énergie d'activation. Donc إذا لاحظنا هنا la bonne réponse A non. Donc c'est la bonne réponse c'est D. Donc la bonne réponse est D. Donc on passe vers 6 avec l'énergie d'activation EA vous. Donc غادي نديرو l'application numérique bien sûr. Donc نديرو l'application numérique. Donc l'énergie d'activation EA. Donc on remplace عندنا R bien sûr هي 8,31 fois T1 T2 donc T1 هي θ 1 اللي كتساوي هي θ 1 plus 273,15 bien sûr شحال تعطينا هي تعطينا 298,15 هذه هي T1 و T2 même chose T2 تعطينا هي θ2 plus 273,15 donc تعطينا c'est 323,15 donc هذه la valeur de T2 هذه T1 on remplace bien sûr هنايا fois donc نديرو application numérique fois 298,15 fois bien sûr donc on supprime le code هذا fois bien sûr 323,15 كامل divisé par donc عندنا T2 moins T1 323,15 moins 298,15 bien sûr هادشي كامل multiplié fois ln de K1 de K2 plutôt sur K1 donc K2 هي 1,86 fois 10 à puissance moins 2 divisé par K1 c'est 1,36 fois 10 à puissance moins 3 donc هادشي كامل petit calcul calculatrice donc l'énergie d'activation غادي تساوي لنا هي 83 donc 7 6 9 donc هذه joule par mole bien sûr إذا بغينا نحولوها لكيلو جول on transforme كيلو جول donc on multiplie fois 10 à puissance moins 3 donc l'énergie d'activation 83,7 donc 83 c'est la réponse A donc 83 c'est la réponse A et la bonne réponse. Alors غادي نتوقفوا هنا وغادي نشوفوا لي زوطخ بارتي اللي ما درناهمش بيان سور في هذا الكونكور هذا. ما تنساوش بيان سور اذا عجبك لا فيديو ما تنساش تبارطاجيه مع صحابك باش يستافدوا حتى هما.